ڳئی میݙی ذات، کلہا میکوں چھوڑ ڳئی میݙی ذال، نی رہندی یارو میݙے نال، میݙے تاں روندے پئے ہن ٻال، رن پرچا ݙیوو تاں میں رل ویساں۔ لڳدے حشر ݙیہاڑے توݨی، رس ڳن خوشیاں میلے۔ ذال دے پچھوں بھڄ بھڄ تے اوئے، وک ڳن بھیݙاں لیلے۔ جے وک ڳن ول تاں کیا ہے ڳالھ، جے وک ڳن ول تاں کیا ہے ڳالھ، ولا وی میں تاں سڳداں پال، میݙی بس من ونڄے ہک ذال، رن پرچا ݙیوو نہ تاں میں رل ویساں۔ کوئی پیر فقیر نہ چھوڑم، گھن تعویذ میں تھکاں۔ ذال ولاوݨ کیتے یارو، ٹوݨے کیتم لکھاں۔ تے لنگھ ڳن پورے 12 سال۔ تے لنگھ ڳن پورے 12 سال، سمجھدا میں وی ساری ڳالھ، تے ساری سس میݙی دی چال، رن نہ تاں میں رل ویساں۔ چلو۔ توا کنی آپ ملیساں، کے تئیں اللہ ڄاݨے۔ بھاڄی وچ میکوں سمجھ نہ آوے، تھوم سٹاں یا دھاݨے۔ میں تھک ڳیاں بھا کوں ول ول ٻال، میں تھک ڳیاں بھا کوں ول ول ٻال، تھیا ہے منہ وی رتا لال، میں رواں چھک تے اپݨے وال، رن پرچا ݙیوو نہ تاں میں رل ویساں۔ کلہا میکوں چھوڑ ڳئی میݙی ذال، نی رہندی یارو میݙے نال، میݙے تاں روندے پئے ہن ٻال، رن پرچا ݙیوو نہ تاں میں رل ویساں۔ اینڈ تھی، اینڈ تھی۔ ماجد صاحب کوں۔